ٻئي پاسي P P chairman Bilawal Bhutto Zardari سان سنڌ اسيمبلي جي اسپيڪر سيد اويس قادر شاهه جي بلاول هائوس ۾ اهم ملاقات ٿي آهي، ملاقات دوران صوبي جي قانون سازي ۽ اسيمبلي سان لاڳاپيل معاملن تي تفصيلي غور ويچار ڪيو ويو، ملاقات ۾ موجوده قانوني معاملن، اسيمبلي جي ڪارڪردگي ۽ عوامي ڀلائي جي لاء قانون سازي جي عمل کي وڌيڪ موثر بڻائڻ بابت ڳالهيون ڪيون ويون، عوامي مفاد ۾ قانون سازي کي وڌيڪ مضبوط بڻائڻ وقت جي اهم ضرورت آهي، بلاول ڀٽو زرداري جو چوڻ آهي ته اسپيڪر سيد اويس قادر شاهه اسيمبلي جي ڪاررواين ۽ قانوني قدمن بابت آگاهي ڏني، ملاقات دوران صوبي ۾ سياسي صورتحال ۽ پارلياماني معاملن تي به غور ڪيو ويو. اهم خبر آهي ناظرين اوهان کي آگاهه ڪري رهيا آهيون ڪراچي مان جتي P P chairman Bilawal Bhutto Zardari سان سنڌ اسيمبلي جي اسپيڪر سيد اويس قادر شاهه جي بلاول هائوس ۾ اهم ملاقات ٿي آهي ملاقات دوران صوبي جي قانون سازي ۽ اسيمبليء سان لاڳاپيل معاملن تي تفصيلي غور ڪيو ويو. ملاقات ۾ موجوده قانوني معاملن، اسيمبلي جي ڪارڪردگي ۽ عوامي ڀلائي جي لاء قانون سازي جي عمل کي وڌيڪ موثر بڻائڻ بابت ڳالهيون ڪيون ويون آهن. ان جا وڌيڪ تفصيل وٺنداسين ڪراچي مان ڌرتي ٽي وي جي بيورو چيف امداد سومرا کان. جي امداد ڪهڙا تفصيل آهن؟ جي بلڪل وسيم اوهان کي ٻڌائيندا هلون ته پاڪستان پيپلز پارٽي جي چيئرمين بلاول ڀٽو زرداري سان سنڌ اسيمبلي جي اسپيڪر سيد اويس قادر شاهه سينيئر صوبائي وزير شرجيلا ميمڻ جي فرزند راول شرجيل ميمڻ هالار پتافي زراعت کاتي جي صوبائي وزير سردار محمد بخش خانباهر ڄام اڪرام الله ڌاريجو ڌار ڌار بلاول هائوس ۾ ملاقات ڪيون آهن جڏهن ته ملاقات ۾ سنڌ اسيمبلي جي اسپيڪر پي پي چيئرمين سان ملاقات دوران صوبي جي قانون سازي ۽ اسيمبلي سان لاڳاپيل معاملن تي جيڪا آهي تفصيلي خيالن جي ڏي وٺ ٿي آهي جڏهن ته ملاقات ۾ موجوده قانوني معاملن، اسيمبلي جي ڪارڪردگي ۽ عوامي ڀلائي لاء قانون سازي جي عمل کي وڌيڪ بهتر بڻائڻ بابت اهم ڳالهيون ٿيون آهن جڏهن ته ان موقعي تي P P chairman Bilawal Bhutto Zardari چيو ته عوامي مفاد ۾ قانون سازي کي وڌيڪ مضبوط بڻائڻ وقت جي اهم ضرورت آهي. ان موقعي تي اسپيڪر سيد اويس قادر شاهه اسيمبلي جي ڪارروائين ۽ قانوني قدمن بابت آگاهي ڏني، جڏهن ته ملاقات دوران صوبي ۾ سياسي صورتحال ۽ پارلياماني معاملن تي به جيڪو آهي مختصر ڳالهيون ڪيون ويون آهن، جڏهن ته پاڪستان پيپلز پارٽي جي چيئرمين بلاول ڀٽو زرداري سان صنعت ۽ تجارت کاتي جي صوبائي وزير ڄام اڪرام الله ڌاريجو سميت اهم پيپلز پارٽي جي اڳواڻن پڻ ملاقات ڪئي آهي جي. ٺيڪ آهي امداد سومرا تفصيلن کان آگاهه ڪرڻ جي لاء وڏي مهرباني.